السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد فنحمد الله جل وعلا أن يسر لنا هذا اللقاء، وأسأله أن يجعله لنا لقاء مباركا. فقد تناولنا من دروسنا الماضية فيما يتعلق بهذا الكتاب للشيخ عبد المحسن بن محمد القاسم حفظه الله تعالى، الذي سماه المستوى التمهيدي الأذكار والآداب. كذلك كتاب تقريبا وداعرات تمهرتوچنا سالفنال. زاري الله تعالى يكفل أمستنا ميهونو ባለፈው የጀመርነው የነበረው ርዕስ ስለ ከአዝካሮች ጋር የሚያያዘውን ጀምረን ነበር ያቆምነው። አላህ ካለ እሱን እንቀጥላለን ማለት ነው። ከጠሃራ ጋር የሚያያዙን ጨርሰናል። በመቀጠል ከሰላት ጋር የሚያያዝ ስለ አዛን አዝካሮች አይተናል። قال ተነኛው دخول المسجد والخروج منه، أي من أذكار دخول المسجد والخروج منه. ወደ መስጊድ ስንገባና ከመስጊድ ስንወጣ የሚባለው ذكر የሚባለው ምንድነው ነው? قال النبي عليه الصلاة والسلام إذا دخل أحدكم المسجد فليقل اللهم افتح لي أبواب رحمتك، وإذا خرج فليقل اللهم إني أسألك من فضلك. إيه حديث رواه إمام مسلم من حديث أبو أسيد رضي الله تعالى عنه. قال النبي عليه الصلاة والسلام يا الله حملتني عليه الصلاة والسلام من الذيال إذا دخل أحدكم المسجد كان أنت وسط عندك ولا مسكير كجبا فليقل يبل مرميلو كذبتاش علون ذكر اللهم جيتاوي افتح لي كفت لي أبواب رحمتك يأذنت بروتشك، أبواب رحمتك يأذنت بركن يا ربي كفت لي يبل بلو يا لحملتني عليه الصلاة والسلام ينغرنا. كذا قوية مسكي سيقبا يا الله رحمة من طيقه، يا الله رحمة من طيقه. وإذا خرج كوتا كمسكيد فليقل يبل اللهم جيتاوي إني أسألكني لمنها لو من فضلك كترفاته، أي كأذنته كرزقه. كذا قويهم كذي من الرداو عندنا آداب دخول المسجد يميقباو مسكي سنقبا يمنلون ذكر، كمسكي سنوتا يمنلون ذكرا موقع اللبن. مسكي سنقبا بيتنش يهينيو ذكر اللهم افتح لي أبواب رحمتك، كمسكي سنوتا اللهم إنا أسألك من فضلك مالت على اللبن. عندي هنا لأنه مسكي سنقبا يلنيو آداب بكين اقراتشن اسقدما مقبات على اللبن، سنوتا ግራ እግራችን አስቀድመን መውጣት አለብን። ሌላኛ ነገር ከመስጊድ የሚያያዘው አንድ ሰው መስጊድ ከገባ ሁለት ረካዓን ሳይሰግድ መቀመጥ የለበትም። ሁለት ረካዓን ሳይሰግድ መቀመጥ የለበትም። ያለህመተኛ አለይሂ ሰላቱ ወሰለም في الصحيح መጣ ሐዲስ ያለህመተኛ አለይሂ ሰላቱ ወሰለም ይላሉ إذا دخل أحدكم المسجد فلا يجلس حتى يركع ركعتين ያሉ ከናንተው አንድ ሰው ወደ መስጊድ ከገባ ሁለት ረካዓን ሳይሰግድ እንዳይቀመጣሉ። ይሄ ምን ለምሳሌ ኢማሙ ሰላት ላይ ካለ ነው፣ ፈርድ ሰላት ላይ ካለ ነው። አማ ፈርድ ሰላት ላይ ካለ خلاص ወደ ሰላት ገብቷል ተህያ ይዞ። ግን ከዛ ውጪ ግን መስጊድ ገብቶ ለመቀመጥ ቁርአን ለመቅራት ወይ ሰላት ለመጠበቅ ከሆነ ግዴታ ምን መሆን አለበት? ሁለት ረካዓን ሰግዶ መቀመጥ አለበት፣ አለበለዚያ መቀመጥ የለበት። ሌላኛው አዳብ የመስጊድ አዳብ በጣም ብዙ ነው፣ ራሱን ቻለ አንድ ርዕስ ይፈልጋል።
መስጊድ ከገባን በኋላ ድምጻችን ከፍ አድርገን ሰው መረበሽ የለብን አዳብ ከኛ ይፈለጋል طيب ከዛ ምን አለ ዱዓ الاستفتاح አሁን ወደ ሰላት ልንገባ ነው አሁን ወደ መስጊድ አገባ ምንገባበትን የምንለውን ነገር አወቀን ከዛ በኋላ የሚነሳው ልክ ሰላት ስንጀምር ከተክቢረት ኢህራም በኋላ የሚደረገው ዱዓ الاستفتاح ይባላል በመጀመሪያ ደረጃ ዱዓ الاستفتاح أي من الفتح أي طلب الفتح ألف سين والتاء للطلب إلى العلماء أي الله سبحانه وتعالى عندي كفت لنا دعاء الاستفتاء صلاتاችን ምን ከፍትበት የሆነ ዱዓ ነው በመጀመሪያ ደረጃ የኛው ዱዓ ይሄ ዚክር ሁክሙ ሙስተሐብ ነው አንድ ሰው ሳይል ቀጣ ተክቢረት ኢህራምን ብሎ ይሄን ዚክር ሳይል ወደ ፋቲሃ የሚገባ ከሆነ ሰላቱ ትክክል ነው ረሱል አለይሂ ሰላቱ ወሰለም በሐዲሳቸው ሙስሊም ሰላቲሂ ምን ነበሩት اذا قمت الى الصلاه فكبر ثم اقرا من الفاتحه وفي روايه ثم اقرا ما تيسر لك من القران ብሏል ከዛ ቆያ ይሄኛው ሁክሙ ሱናና የተወደደ ነገር ነው ليس بواجب ግዴታ አይደለም አንድ ሰው ብሎ ቢተው ሰላቱ ትክክል ነው በዱዓ الاستفتاح ላይ ብዙ ዱዓዎች መጥቷል ዱዓ الاستفتاح ላይ ብዙ አዝካሮች መጥቷል እኛ አላህ እስከወፈቀን ከነዚህ ውስጥ የምንችለውን ማፈዝ አለብን ከዛ በኋላ ይቀያየረን በየሁኔታው የምንለው ይሆናል የመጀመሪያ የተጠቀሰው كان عمر بن الخطاب رضي الله تعالى عنه إذا استفتح الصلاة قال سبحانك اللهم وبحمدك وتبارك اسمك وتعالى جدك ولا إله غيرك إيه حديث رواه إمام مسلم والدارقطني رواه إمام مسلم والدارقطني كعمر بن الخطاب يمتان قلت كلنا حديث الذي يعرفه هو حديث أبو هريرة هو حديث عندما قال ليس في صحيح مسلم إنما هو في سنن أبي داود حسب علمي في سنن أبي داود يمتى حديثه قال مؤلف بزينيو نسخة علي قال رواه مسلم يعني أنا ما أقول في سنن يمتى والهلال في الصحيحين يمتى والهلال طيب خلينا نتأكد أولا سنن أبي داود أتقبي على مكتب أسرائيل أن نتشجره سنن أبي داود يا رب 776ኛው حديث افتح يا أخي في كتاب الصلاة تفريغ استفتاح الصلاة باب مرة الاستفتاح بسبحانك الله وبحمدك الشيء حديثه كان النبي عليه الصلاة والسلام إذا قام من الليل كبر 3 يمي المتوال في سنن أبي داود مرسل. طيب ليلنياو دغمو كان رسول الله صلى الله عليه وسلم إذا استفتح الصلاة قال سبحانك اللهم وبحمدك إهم في سنن أبي داود ያለው إذا قال في صحيح مسلم يمتعو قد يكون رواية عمر بن الخطاب لمتى شيء رواية عائشة ورواية أبي سعيد الخدري رضي الله تعالى عنه أما كذا قوية فبصحيح مسلم يمتع أي مسلم إيه مستكاكل علبت لذلك ليلنا نسخة من على رواه أبو داود من حديث عائشة طيب جن كعمر كمتى كبزينيو المتى قال عمر بن الخطاب عند الذيالة إذا استفتح الصلاة صلاة سكفتو أي صلاة سيجمروا قال يلو نبرا سبحانك تراتي قبا جيتاوي اللهم جيتاوي وبحمدك مسكانه لانتيهون قال تاجر من على أي سبحانك اللهم وبحمدك أي أنزهك عما لا يليق بك وأثبت لك المحامد كلها أي سبحانك يملو أنزهك عترها اللو عما لا يليق بك لانت كما يقباك نجر هلو أنت نترها اللو
وأثبت الرقاقة لك لانت المحامد مسكانوشن هلو كلها هلو نمال الشيء وتبارك اسمك سمه كفالة بركة أغنية بمعنى تاشمنال البركة تنال بذكر اسمك والبركة كثرة الخير ودوامه أي وتبارك اسمك مالت يانتن سمن بمانساتاچن بركة بنيالا يميهون نو يميقوي نو بركة የሚባለው በቋንቋ ደረጃ كثرة الخير ودوامه የሆነ መልካም ነገር የሚበዛና ያ መልካም ነገር እኛ ላይ የሚቆይ ከሆነ ይሄ በረካ ይባላል وتعالى جدك كفال ያንተ ትልቅነት ታች ላይ ምናል አይ ارتفع قدرك وعظم شأنك ያንተ ነገር ከፍ ብሏል ከሁሉም ነገር ጠርቷል ብሎ ይሄን ዱዓ ያደርጋሉ مذهب امام احمد رحمه الله تعالى ይሄን ዱዓ ነው የሚያስበልጡት ከሌላ استفتاح ይሄን ዱዓ ያስበልጣ ለምን በውስጡ አላህን ማጥራት ስላለበት ይላል አላህን ማጥራት ይሄ ደግሞ ትልቅ የሆነ ውስጡ ዱዓና ተንዚህ ስላለበት ይላል ለذلك ኢማም አህመድ ይሄን ዱዓ ነው ከሌላው አስበልጦ የሚጠቀሙት ሁለተኛ ሐዲስ قال ابو هريره رضي الله تعالى عنه كان النبي عليه الصلاه والسلام اذا كبر في الصلاه سكت هنية قبل ان يقرأ فقلت يا رسول الله بأبي أنت وأمي أرأيت سكوتك بين التكبير والقراءة ما تقول قال أقول اللهم باعد بيني وبين خطاياي كما باعدت بين المشرق والمغرب اللهم نقني من الخطاياي كما ينقى الثوب الأبيض من الدنس اللهم اغسلني من الخطاياي بالثلج والماء والبرد الحديث رواه الإمام البخاري ومسلم متفق عليه هنا من حديث أبو هريرة رضي الله تعالى عنه النذيلا يا الله ملتنيا عليه الصلاة والسلام هونوال كان سلو بزن كده كساچو የሚሰማን كان النبي عليه الصلاة والسلام إذا كبر في الصلاة صلاة ገብቶ الله أكبر قال በኋላ سكت هنية ዝም ይላሉ የተወሰነችን ሰከንድ የተወሰነ ደቂቃ ذلك ታች ላይ ምን አለ أي يسيرا من الوقت كجزء تنشي ينجونشان جزء زم يلالو الله أكبر قال بوالا زم يلالو فذين كده قبل أن يقرأ قرآنا كما قرأتها بفيتان فذين كده أبو هريرة رضي الله تعالى عنه تأيكاته فقلت يا رسول الله بأبي أنت وأمي يعني الناتنا أباتي بأنت من قال لي فدايون لكنا الناتنا أباتي أسكدم بمعنى أرسون كالناتنا كأباتي أسكدم لونا أرأيت سكوتك بين التكبير والقراءة ما تقول السنجاري بتكبيرنا بقرآن بمقرات ما هكا زم متلو يتوسل دقيقة لتشنا بذاوس مرو متادرقو مرو متلو بلو طيقاتو بذين كذي يا لحمتني عليه الصلاة والسلام قال أقول لالو إيه دعاء نملو اللهم باعد بيني وبين خطاياي كما بعدت بين المشرق والمغرب الحديث إيه دعاء إيه ذكر نبران مرو دعاء اللهم جيتاوي باعد أركين بيني بنينا وبين خطاياي بونجروتشي إذا الدنيا لي يالو يمسراتشو وانجروتشي بيننا بونجروتشي ماك ركة نمتا كما بعدت بين المشرق والمغرب سهاي متركيانا سهاي موجان بوتان مسراقنا مراب انداراراكو هلو أنينا وانجين دقمو بتام أركن برو رسول عليه الصلاة والسلام إهين تيقال كذلك اللهم نقني من الخطاياي كما ينقى الثوب الأبيض من الدنس جيتاوي نقني أتراي تاشمنا أي تهيرني أتداي من الخطاياي كوانجروتشي كما ينقى عندما تراو الثوب اللبس الأبيض نج لبس من الدنس كقشاشة ነጭ ልብስ ቆሻሻ ነክቶት ከዛ በደንብ ታጥቦ ወደ ንጣቱ ሲመለስ ጽድት እንደሚለው ሁሉ ያ ረብኔም በእጆቼ በአይኔ በአፍንጫዬ በብዙ ነገር ወንጀል ሰርቻለሁና ሰውነቴንም ከወንጀሎቼ ነጭ ልብስ እንደሚጠራው ሁሉ እኔንም ነጭ አድርገኝ አጥዳኝ ብሎ ረሱል አለይሂ ሰላም ይሄ ይለምናል ከዛስ اللهم اغسلني من الخطاياي
بالثلج والبرد ጌታዬ እጠበኝ من الخطايا ከወንጀሎቼ بالثلج በበረዶ والماء በውሃ والبرد أي كسماء ከሚወርደው ውሃ طيب إذن ይሄም ሌላ ነው ثلج በረዶ የሚተው ውሃ ደግሞ ምናቀው ነው البرد የሚባለው ደግሞ እሱም ከዝናብ ከሰማይ የሚወጣ ነው ይላል قال البرد ماء متجمد ينزل من السحاب قطعا قطعا ከሰማይ የሚወርድ ትንሽ በትንሽ የሚወርድ ነው ይሄ ሁሉ ምንድነው ውሃ አስረን በውሃ ከታጠበ ሊጸዳ በደንብ ሊጸዳ ይችላል ግን የበለጠ ከወንጀል መጽዳት ስለፈለጉ ነው ያላህ መልእክተኛ አለይሂ ሰላቱ ወሰላም ይሄን ዱዓ ሰሃቦቻቸውን ያስተማሩን ይሄም ዱዓም ሁለተኛው ማፈዝ ያለብን ሌላኛው ዱዓ ነው ማለት ነው ሶስተኛ የተጠቀሰው من دعاء الاستفتاح كان النبي عليه الصلاة والسلام إذا قام إلى الصلاة قال وجهت وجهي للذي فطر السماوات والأرض حنيفا وما أنا من المشركين إن صلاتي ونسكي ومحياي ومماتي لله رب العالمين لا شريك له وبذلك أمرت وأنا من المسلمين اللهم أنت الملك لا إله إلا أنت ربي وأنا عبدك ظلمت نفسي واعترفت بذنبي فاغفر لي ذنوبا جميعا إنه لا يغفر الذنوب إلا أنت واهدني لأحسن الأخلاق لا يهدي لأحسنها إلا أنت واصرف عني سيئها لا يصرف عني سيئها إلا أنت لبيك وسعديك والخير كله في يديك والشر ليس إليك أنا بك وإليك تباركت وتعاليت أستغفرك وأتوب إليك إهم دعاء رسول عليه الصلاة والسلام يستمرون ينبرنا طيب ግን እዚህ ጋር አቀላቅሎታል መሰለኝ ሌላኛው ሪዋያ ላይ ሌላኛው ንስኻ ላይ ያመጣው كان النبي عليه الصلاة والسلام استفتح الصلاة كبر ثم قال وجهت وجهي كذا قصوا عند ላይ አምጥቶታል طيب المهم ረጅሙን እዚህ ጋር ያመጣው እሺ ሶስተኛ ሐዲስ استفتاحው የሚገባው ሐዲስ حديثا في صحيح مسلم يمتع حديث من حديث علي بن أبي طالب رضي الله تعالى عنه يمتع من حديث علي بن أبي طالب من على كان النبي عليه الصلاة والسلام إذا قام إلى الصلاة رسول عليه الصلاة والسلام هونوال ولا صلاة بميقوم بدجزي إيه دعاء استفتاح يلو نبر دعاء رجمنا قال لي لا نسخة علي أجرني أمتع من يميلو وجهت وجهي فيتين أزوركين أي يمسرون عبادة أي أخلصت عبادتي يمسرون سرا لا أنت بتشاب مسرات إخلاص درجي سرا للذي فطر السماوات والأرض يا جيتا سماواتنا مدن يفتر فطر يملو أصل أي خلقهما وأبدعهما من غير مثال سابق اسمي مثل نجر ساينو يفتر ያስገኘ ፈጠረ ይባላል መጀመሪያ ሰማይን የፈጠረ ሐኒፈን ከጥመት ከመጥፎ ነገር ከሽርክ ወደ ተውሂድ ወደ መልካም ነገር በመዞር أي مائلا عن الشرك إلى التوحيد كشرك ولا توحيد زنبل بمالت وما أنا من المشركين عندما لونكم كم يقاروا سوت إن صلاتي صلاتي ونسكي قال ذبحي اردي ومحياي ومماتي مموتي لله لعلهنا رب العالمين على ما ذكيتها هون لا شريك له شريك لله وبذلك أمرت بزمن هذا الزكوت وأنا من المسلمين أني كمسلموች ነኝ ብሎ ይሄን ዱዓም እንደሚሉ በከረሱል አለይሂ ሰላቱ ወሰላም የመጣ ነገር አለ ማለት ነው طيب እሺ ይሄ አንደኛውም ዱዓ ነው بلا نسخة لي مولون يامتاو من يميلو وصف عني سيئها فاغفر لي رجم نسو اللهم أنت الملك لا إله إلا أنت ربي وأنا عبدك ظلمت نفسي واعترفت بذنبي فاغفر لي ذنوبي جميعا إنه لا يغفر الذنوب إلا أنت واهدني لأحسن الأخلاق لا يهدي إلى أحسنها إلا أنت إلى آخر حديث إهم يمتانو مالته كذا رتني يتكسو حديث في صحيح مسلم من حديث عائشة قال كان رسول الله صلى الله عليه وسلم إذا قام من الليل افتتح صلاته
አሁን የቀደመው ራሱ ወጀህቱ ወጅሂ ይሄ የቀደመው በብዛት ረጅሙ ከመጣ ዱዓ ቂያም الليل ምን እንደሚመጣ ዑለማው ይጠቅሳሉ። ይሄም አሁን የሚፊት ለፊታችን ያለውም ሐዲስ አይሻ ረሱል አለይሂ ሰላቱ ወሰለም ዱዓ ሰላት الليل ላይ ሲቆሙ በዚህ ነበር የሚከፍቱት። كان رسول الله صلى الله عليه وسلم إذا قام من الليل افتتح صلاته اللهم رب جبرائيل وميكائيل وإسرافيل فاطر السماوات والأرض عالم الغيب والشهادة أنت تحكم بين عبادك فيما كانوا فيه يختلفون اهدني لما اختلف فيه من الحق بإذنك إنك تهدي من تشاء إلى صراط مستقيم. إيه حديث في سي مسلم التانو بتيرقبو أهم فتنة بالزابت خلاف بالزابت ونيتا لي ماذا قال لبن إيه دعانو إيهين دعانو رسول عليه الصلاة والسلام عائشة عندما التلو يا لحمة تنيا عليه الصلاة والسلام هنا لليت قومو በሚሰግዱበት ሰዓት አይዱዓ በሚሰግዱበት ሰዓት የሚከፍቱበት የነበረው ዱዓ ይሄ ዱዓ ኢስቲፍታህ ነው አለ። ምንድነው? اللهم ጌታ ወይ ረብ ጅብራኢል የጅብሪል አምላክ ይሆንከው የሚካኤል አምላክ ይሆንከው ወኢስራፊል የኢስራፊል አምላክ ይሆንከው። ለምንድነው ዑለሞች ጥያቄ ያቀርባሉ። ለምንድነው ረሱል አለይሂ ሰላቱ ወሰላም እነዚህ ሶስቱ መላእክቶችን ከሌሎች መላእክቶች ለይቶ የጠቀሱበት በዚህኛው ሐዲስ? ለምንድነው? ብዙ መላእክቶች አሉ ስማቸው ማናቀም ግን ሶስቱን ለምንድ ለየት ባለ መልኩ ረሱል አለይሂ ሰላቱ ወሰላም በዚህ ሐዲሳቸው ላይ የነገሩ? ጅብሪል ሚካኤልና ኢስራፊል ዑለሞች ይላሉ እነዚህ ሶስቱ መላእክቶች ትላልቅ ስራን ስለሚሰሩ ነው። ታማኞች ናቸው። ሁሉ መላእክት ታማኝ ነው። እነዚህ ግን ትላልቅ ስራዎችን ስለሚሰሩ ለምሳሌ ጅብሪል አለይሂ ሰላም ትልቁ ስራው ከአምላኩ የሰማውን መልእክትን ወደ ነቢያቶች ማምጣት መጻፎችን የሚያመጣው ይሄ ከሰማይ የሚመጣውን ነገር ታማኝ በመሆን በማስተላለፍ ነው። ሚካኤል ደግሞ የሚታወቀው እኛ የምንፈልገው እንደ ሪዝቅ አይነት ሲሳይን ዝናብን እነዚህ ነገሮችን የሚያመጣልን እሱ ነው። ሶስተኛ ኢስራፊል ደግሞ ይሄ ደግሞ ትልቁ ስራ ለውሃል መህፉዝን መጠበቅ ነው። ወከዛሊከ ደግሞ ትልቁ ስራው ምንድነው? ጥሩምባ መንፋቱ ነው። ልክ ያማ ሲቆም ጥሩምባ ነፋ። እሱ ምንድነው ስራው? የአኺራና የአዱኛ ጉዳይን ይዞ ነው ያለው። ጥሩምባ እሱ በነፋበት ጊዜ ንፋ በተባለበት ጊዜ በነፋበት ጊዜ አዱኛ ጠፋለች፣ አኺራ ትቆማለች። ለዚህ ነው ረሱል አለይሂ ሰላም ሶስት መላእክቶችን የጠቀሰው ይላል። ፋጢር السماوات والارض ምድርና ሰማይን የፈጠርከው ዓሊም الغيب والشهادة የሩቅና የቅርብ ነገር የምታውቀው አንተ ተሕኩም አንተ ትፈርዳለህ بين عبادك ወባሮችህ መካከል فيما كانوا في يختلفون እነሱ በተጋጩበት ነገር ባተስማሙበት ነገር። ከዚያ አኳያ ምንድነው የምፈልገው? اهدني ምራኝ لما اختلف فيه እነሱ በተጋጩበት ነገር من الحق كونته بإذنك بانت فقال إنك أنت ጌታዬ ወይ تهدي ትመራለህ من تشاء يفلكون إلى صراط مستقيم ودكت على منجد. إذن هيم دعاء بتلي قيام الليل لاي ملمن يالبن دعاء إلى نسخة لتكسو أمسنيو دعاء حديث هيم رجم حديثنا حديث ابن عباس الذي أخرجه إمام البخاري ومسلم. البخاري في كتاب التهجد بالليل وكذلك مسلم في كتاب المساجد ومواضع الصلاة باب الدعاء في صلاة الليل الملوسر. كان النبي عليه الصلاة والسلام إذا قام من الليل يتهجد قال اللهم لك الحمد أنت قيوم السماوات والأرض ومن فيهن ولك الحمد أنت نور السماوات والأرض ومن فيهن ولك الحمد أنت ملك السماوات والأرض ومن فيهن ولك الحمد أنت الحق ووعدك الحق وقولك الحق ولقاؤك الحق والجنة حق والنار حق والنبيون حق ومحمد صلى الله عليه وسلم حق والساعة حق اللهم لك أسلمت وبك آمنت وعليك توكلت وإليك أنبت وبك خاصمت وإليك حاكمت فاغفر لي ما قدمت وما أخرت وما سرت وما علنت أنت المقدم وأنت المؤخر لا إله إلا أنت. ይሄ ረጅም ዱዓ ነው። በውስጡ ደግሞ ብዙ ነገሮችን
ትላልቅ ነገሮችን ያዘው ረሱል አለይሂ ሰላቱ ወሰላም በዚህኛውም ዱዓ ኢስቲፍታ እንደሚያደርጉ ከረሱል አለይሂ ሰላቱ ወሰላም መጥቷልና እኛም በምንችለው እነዚህ አዝካሮች እናፍዛቸው ሁሉንም የቀያየርን ደግሞ ሰላታችንን የምንከፍትበት መሆን አለበት ማለት ነው ኢንሻአላህ ዛሬ ደርሳችን የክፍል 5 እዚህ ላይ እናቆማለን ሰምቶ ከሚጠቀሙበት ሰዎች አላህ ይድርገን هذا بالله التوفيق والله تعالى أعلم وصلى الله وسلم على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين والسلام عليكم ورحمة الله وبركاته